اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. شہزاد، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. ان تسمعني؟ نعم یا شیخ، الحمدللہ. اسمع و اراک. نعم. وكيف السماع وكيف الشهادة؟ السماع والشهادة أيضا جيد. جيد الحمد لله. ونبدأ بالدرس الثالث. اليوم أقرأ الدرس مع أخي شهزاد، وبعد ذلك إن شاء الله أن نحاول لحل التمارين. نعم يا شهزاد. إن شاء الله. الدرس الثالث. لما تأخرتم يا إخوان؟ لأن المطعم فتح اليوم متأخرا. لاحظ على الكلمات يعني مبني على المجهول، وأيضا أين نائب الفاعل. هل هناك فعل مجهول في هذه نعم. الجملة؟ في هذه الجملة فتح الفعل المبني للمجهول، ونائب الفاعل ونائب الفاعل له الضمير المستتر هو. نعم أحسنت. متى فتح؟ أيضا هناك فتح الفعل المجهول مبني للمجهول ونائب فاعل مستتر تقديره هو. الزبير. فتح الساعة السادسة. هناك أيضا فتح الفعل المبني للمجهول ونائب فاعله الضمير المستتر هو. ومتى يفتح كل يوم؟ هناك نبدأ بالفعل المجهول المضارع للمجهول يفتح، یعنی کب کھلتا ہے روزانہ، یعنی on a daily basis. متى يفتح كل يوم، والنائب فاعل مستتر أيضا تقديره هو. يفتح الساعة السادسة إلا ربعا. هناك أيضا يفتح الفعل المضارع المبني للمجهول ونائب فاعله الضمير المستتر هو. أحسنت. اجلسوا وافتحوا الكتاب. أين كتابك يا إدريس؟ ولا يوجد أي فعل للمجهول في هذه الجملة. نعم. سرق كتابي يا أستاذ. هناك الفعل سرق المبني للمجهول ونائب فاعله كتاب. كتابه. نعم. سرق كتابك. متى؟ أين؟ وكيف؟ هل أنت نائم؟ سرق البارحة من غرفتي وأنا غائب عنها، لست بنائم. وسرقت معه أشياء أخرى، ساعتي وحذائي ومعظم ملابسي. هناك أيضا الفعل سرق المبني للمجهول وسرقت أيضا. نعم. ونائب الفاعل للفعل سرق الضمير المستتر هو. ولفعل سرقت أشياء. لماذا تأتي المؤنث سرقت؟ لأن الأشياء الجمع المكسر لغير العاقل. وبالكلمة أخر، هذا كلمة الجمع للأخرى. نعم. و سر یہ کہاں سے پڑھ رہے ہیں؟
یہ صفحہ نمبر لیسن پڑھ رہے ہیں ملک صاحب، لیسن لیسن اچھا پیج نمبر 24. 24. عوضك الله منها. أريد الآن أن أسألكم أسئلة فيما درستم أمس. في أي شهر ولد رسول الله؟ هناك ولد الفعل المبني للمجهول ولد، ونائب الفاعل رسول. نعم. أحمد ولد في شهر ربيع الأول، ربيع الأول. نعم. وهناك أيضا ولد ونائب فاعله الضمير المستتر تقديره هو. ما شاء الله. ولماذا لا يأتي ال قبل ربيع وهذا موصوف للأول؟ نعم. لأنه اسم معروف معرفة. نعم أحسنت. وفي أي سنة ولد صلى الله عليه وسلم يا جابر؟ ما أدري. I don't know. ألم تدرسوا هذا؟ بلى درسناه ولكنني نسيت. من يعرف هذا؟ أنا. ولد صلى الله عليه وسلم عام 70 و500 للميلاد. هذا صحيح. في أي عام ولدت أنت يا إدريس؟ ولدت عام 85 و300 وألف للهجرة. ما شاء الله. وفي الجملة السابقة ولدت، هذه الكلمة الفعل مبني للمجهول وتا تأتي للنائب الفاعل. نعم. نعم. وفي ولدت هناك ولدت الفعل مبني للمجهول ونائب فاعله تو. نعم. وفي جملة السابقة الكلمة أنت تأتي للتأكيد. نعم. لاحظ فهذا. وفي أي عام ولدت أنت يا أحمد؟ ولدت عام 67 و900 وألف للميلاد. وأين ولدت يا أحمد؟ ولدت في باكستان. أنت إذن باكستاني. مبروك. نعم. اسمعوا يا إخوان، أشرح الآن قاعدة نحوية مهمة. الفعل إما مبني للمعلوم وإما مبني للمجهول. أما المبني للمعلوم فمثل قتل يقتل، وأما المبني للمجهول فمثل قتل يقتل. يحذف الفاعل مع الفعل المبني للمجهول ويحل المفعول به محله ويسمى نائب فاعل وهو مرفوع. نقول قتل الجندي الجاسوس، قتل الجاسوس. هناك الكلمة قتل مجهول، وأيضا الكلمة يحذف يأتي أيضا ويسمى أيضا. نعم. وقتل الجندي الجاسوس. لاحظ يعني قتل الجاسوس، جاسوس هناك نائب فاعل، والجندي حذفت. يسمع الناس الأذان بوضوح. يسمع الأذان بوضوح. هناك يعني يسمع
الفعل المبني للمجهول والآذان نائب الفاعل. يا معاوية ابن الفعل في هذه الجملة للمجهول خلق الله الإنسان من طين. خلق الإنسان من طين، والإنسان هنا نائب فاعل، وخلق الفعل مبني للمجهول. هاتي مثال آخر للفعل المبني للمجهول يا إدريس. قتل عمر رضي الله عنه وهو يصلي بالناس في المسجد النبوي. هناك الفعل قتل المبني للمجهول، وعمر نائب فاعله. نعم. و هل رأيت الكلمة للحال؟ نعم، والواو للحال، وبعده الجملة الاسمية هو يصلي بالناس. الجملة الاسمية الحال. نعم. يا أحمد هاتي مثالا آخر على أن يكون الفعل فيه مضارعا. يقتل آلاف من الناس في الحروب. هناك يقتل الفعل المضارع المبني للمجهول، والآلاف نائب فاعله. نعم. والكلمة الحروب هل هذا جمع أو واحد؟ هذا الجمع ومفرده الحرب. نعم. يا جابر هاتي مثالا آخر على أن يكون نائب الفاعل فيه مؤنثا. تقرأ سورة الفاتحة في كل ركعة. هناك تقرأ الفعل المضارع المؤنث المبني للمجهول، وسورة نائب فاعله. أحسنت. يا حسن أتستطيع أن تذكر آية فيها فعل مبني للمجهول؟ نعم، أستطيع بعون الله. قال الله تعالى: والذين يدعون من دون الله لا يخلقون شيئا وهم يخلقون. هناك الفعل يخلقون المبني للمجهول، ونائب فاعله الواو نعم. الدالة على ضمير المستتر هم. نعم. أحسنت السلام يا علیکم حسن. سر. السلام علیکم. وعلیکم السلام. کس پیج پہ ہیں؟ 26. 26. اوکے، تھینک یو، جزاک اللہ. أحسنت يا حسن. أيمكنك أن تذكر حديثا نبويا يحوي فعلا مبنيا للمجهول يا زبير؟ يمكنني إن شاء الله. قال صلى الله عليه وسلم: لا يلدغ المؤمن من جحر واحد مرتين. رواه البخاري ومسلم. ما شاء الله. هناك يلدغ الفعل المضارع المبني للمجهول، والمؤمن نائب فاعله. ما شاء الله. وبأي باب يأتي هذا الكلمة يلدغ؟ هذا من باب فتح، لدغ يلدغ. ما شاء الله. انتهى الوقت يا أستاذ. انتهى الوقت. نعم. لا يسمع صوت الجرس في فصلنا هذا. هناك أيضا الفعل المضارع المبني للمجهول يسمع، والصوت نائب فاعله. نائب الفاعل. ما شاء الله. وما رأيك في كلمة هذا؟ كلمة هذا نعت لفصلنا. منذ متى؟ منذ أسبوعين أو أكثر. ما شاء الله. كلمة أسبوعين مجرور. أسبوعين.
لأن الكلمة منذ حرف من حروف الجارة. حروف الجارة. ما شاء الله. والآن نبدأ ب کہاں تک پڑھا تھا لاسٹ ٹائم شہزاد صاحب؟ تمرین نمبر 6 سے ہو گئی تھی، اسٹارٹ کرنی ہے؟ اچھا ہو گئی، کرنی ہے سر. 6 سے آگے اسٹارٹ. آگے تأمل الامثلة الآتية ثم ابن الافعال فی ایکسکیوز می سر. جی جی سر یہ جو آپ ابھی اس کو ڈیفائن کر رہے تھے قتیلہ ہونا کا، قتیلہ الفعل جو بھی آگے، سر اس کو ایک ایک دفعہ بتا دیں، دوبارہ ریپیٹ کر دیں، یقتلو کو بھی اور قتیلہ کو بھی پلیز. کون سا ایک تھا؟ قاتلہ، سر قتیلہ اور یقتلو دونوں جو مجہول ہیں ان کے کس طرح ڈیفائن کرنا ان کو؟ ہاں جی، جو آپ جو معلوم ہے، جو معروف ہے وہ تو آپ کو پتہ ہے نا، یک جی جی تولو، رائٹ. تو ان کو جو مجہول بنانے کا طریقہ یہ ہے کہ پہلے والے پہ پیش. سر یہ تو پتہ ہے کس طرح بنانا ہے، میں اس کو جو ڈیفائن کرتے ہیں نا سر، شہزاد ڈیفائن کر رہے تھے ہونا کا قتیلہ الفعل للمجہول سم تھنگ، وہ جو پورا ڈیٹیلز ہے تھوڑا سا اس کو ایک دفعہ پھر ریپیٹ کر دیں تو پھر میں ذرا. وہ یہ لکھا ہوا ہے کوشچن میں، اگر آپ دیکھیں نا، یہ دیکھیں نمبر 4 آپ پڑھیں. لاحظ ان الفعل الماضی المبنی للمجہول یکسر، یہ چیز پوچھنی ہے ما قبل آخری ہی. نہیں سر، وہ شاید یہ کہہ رہی ہیں کہ اس کو ہم بیان کیسے کریں گے کہ یہ فعل مبنی ہے مجہول کے لیے، مبنی للمجہول ہے اور اس کا نائب فاعل کیا ہے. تو میں ٹرائی کرتا ہوں. اس کو ہم کہیں گے قتل عمر رضی اللہ عنہ فی هذه الجملہ الفعل قتل الفعل الماضی المبنی للمجہول وعمر نائب فاعلہ. للمبنی، اچھا مجہول، اوکے المبنی المبنی للمجہول، للمجہول، ٹھیک ہے، صحیح ہے صحیح. فعل مضارع مبنی للمجہول یا الفعل المضارع المبنی للمجہول. الف لام کے ساتھ کہیں یا بغیر الف لام کے، یہ سارے صفت اور موصوف کی صورت میں بیان کیے جائیں گے. اور سر اس میں جو ہے بتاتے ہیں کہ اس میں یہ جیسے منصوب ہے تو فتح کے طور پہ ہے نا؟ نہیں، قتلہ تو مبنی ہے نا. اچھا مبنی ہوگا، ٹھیک ہے ٹھیک ہے. اور یقتلو کو ہم کہہ سکتے ہیں کہ یقتلو اچھا ٹھیک ہے، فعل مضارع مبنی للمجہول واعرابہ هناك مرفوع بالضمہ الظاہرہ. ٹھیک ہے سر، ٹھیک ہے. نمبر 6 یہ ذرا باقیوں کا کر لیجیے. اوزک کا کیا مطلب ہے؟ اوزک عوضک اللہ. دعائیہ کلمات ہے نا، اس کی میننگز بھول گئی ہوں میں، سوری. ٹو کمپنسیٹ. اچھا ٹھیک. نمبر 6 تأمل الامثلۃ الآتیہ. فہم الطلاب الدرس. اب کرنا اس میں کیا ہے، اس جملے کو معلوم سے یا معروف سے مجہول کی طرف لے کے جانا ہے. تو کیا طریقہ ہے کہ جو اس کا فاعل ہے اوریجنلی اس کو حذف کر دیا جائے گا، فہیمہ کو فہیمہ، اور الدرسو یعنی جو یہاں مفعول بہ تھا ادھر آ کر نائب الفاعل بن گیا. فتح البواب الباب، فتح الباب، کھولا. بواب کہتے ہیں وہ جو دروازہ کھولنے والا، کیا ہوتا ہے وہ جو ہوتا ہے گیٹ کیپر، گیٹ کیپر کہہ لیں، ڈور مین. تو فتح الباب دروازہ کھولا گیا، کس نے کھولا پتہ نہیں ہے لیکن یہ مجہول ہے. سرق اللص ساعتہ، چور نے چوری کر لی اس کی گھڑی. سرقت ساعتہ، سرقت
یہ مونس اس لیے آیا کہ یہاں پہ ساعتو ہے اس کا ہی مجہول. تو یہ بات نوٹ کر لیں کہ نائب الفاعل اگر بن جائے مونس تو پھر فعل بھی مونس بنے گا. اور آخری اگزامپل ہے یفتح التجار الدکاکین الآن. اب انٹرسٹنگ ہے دیکھیں, جب اس کو چینج کیا مجہول میں تو دکاکین کے لیے جو فعل آ رہا ہے وہ آ رہا ہے تفتح. ایسا کیوں ہے, کوئی بتا سکتا ہے؟ دکاکین دکانیں مونس ہے. کیسی جمع ہے؟ جمع مکسر. جمع مکسر ہے سر. جی جی, اس لیے اس کے ساتھ واحد مؤنث کا فعل آئے گا. تو اب نیکسٹ آ گیا بعد بناء الفعل للمجهول يحذف الفاعل ويحل المفعول به محله مرفوعا ويسمى نائب فاعل. یعنی جب ہم بناتے ہیں مجہول تو ہم یحذف محذوف کر دیتے ہیں, حذف کر دیتے ہیں فاعل کو, اور اس کی جگہ پہ مفعول بھی کو لے آتے ہیں, اس کی جگہ پر ریپلیسمنٹ مرفوع, اور اس کا نام دے دیتے ہیں نائب فاعل. اب باری باری آپ نے کیا کرنا ہے کہ اس کو چینج کرنا ہے. یشرع المدرس الدرس مرتین کو ہم چینج کرنا چاہتے ہیں مجہول میں. تو کس کی باری ہے پہلے بیفور اس کے بعد ہم خیال مغرب کی اذان ہو گئی ہے, ہوگی ابھی نہیں ہوئی. نہیں ہوئی, چلے ایک یہ نہیں سر, ابھی کر نہیں لیں. ہے. سسٹر انیس فاطمہ. جی سر. یشرح المدرس الدرس مرتين. مدرس نے درس کو 2 دفعہ ایکسپلین کیا. ٹھیک ہے اب سر. اس کو کریں, اب اس کو بنائیں مجہول. یشرح الدرس مرتين. درس جو ہے 2 دفعہ ایکسپلین کیا گیا, بیان کیا گیا, شرح کی گئی. مرتين ٹوائس, دوبارہ 2 دفعہ کیا گیا. کریکٹ. جی, آسن. تھینک یو, نیکسٹ جزاک اللہ. سسٹر اسما خالد. جی سر. ما سلب الیہود المسیح, یہود نے مسیح کو صلیب پر نہیں چڑھا, اس کو کیا کہیں گے صلبہ کو؟ سولی پر نہیں چڑھایا, صحیح ہے. نہیں چڑھا, صلیب پر نہیں چڑھایا. اور سر اس کا مجہول ہو جائے گا ما صلیب المسیح. مسیحا یا مسیحو؟ سر مسیحا ہی رہے گا, چینج یہ مطلب چینج نہیں ہوگا, نائب فائل مرفوع ہوتا یا ہے, یاد مسیح رکھیے. مسیح. جی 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 جی, المسیحو. سوری, ما صلیب المسیح. اور ٹرانسلیشن نہیں, مسیح کو صلیب نہیں چڑھایا گیا. نہیں چڑھایا گیا. یس, جی سوری, آسن تھی, کریکٹ. مسیح, جی جی, مسیح نائب فائل, اور صلیبہ ماضی مجہول مبنی للمجہول. آسن تھی. ڈاکٹر بشرا ایاز. جی سر, جی سر. یقرأ طالب الدرس بصوت عال. طالب علم نے درس کو اونچی آواز میں پڑھا. یقرأ الدرس بصوت عال. درس کو اونچی آواز میں پڑھا گیا. نیکسٹ. جی کرنل صاحب, کرنل ایاز صاحب. سر یعبد الناس الاوثان فی کثیر من البلاد. لوگ عبادت کرتے ہیں بتوں کی زیادہ تعداد میں شہروں میں. فی کثیر من البلاد, شہروں میں سے بہت سے شہروں میں. شہروں میں سے بہت سے شہروں میں. یہ اوثان کس کی جمع ہے؟ سر وسانہ. وسن. آسن. تعبد الاوثان فی کثیر من البلاد. ماشاء اللہ. تعبد کیوں ہو گیا جی؟
तुअबद मजहूल, नहीं, लेकिन अल औसान जो है उसको आप मुअन्नस को ले रहे हैं। ये मुअन्नस है। नहीं, वसन तो मुजक्कर है, बुत मुजक्कर होता है। वसन मुजक्कर होता है, तो फिर ये वो जो था जमा मुकस्सर, जमा मुकस्सर है, अल औसान जमा मुकस्सर है, इस वजह से वाहिद मुअन्नस है। तुअबद आ गया। और लेट्स सर टॉक वसन के मीनिंग्स क्या थे? बुत, जो ऐसा बुत जो पत्थर से बना हुआ हो। अच्छा ठीक है, शुक्रिया, मेरा जज़ाकल्लाह खैर। ख्याल है, मैं आई एम नॉट, पत्थर वाले बुत को क्या कहना, वसन औसान। यस, तो लेट्स टेक अ ब्रेक फॉर मगरिब और वी विल जॉइन इंशाल्लाह आफ्टर 15 मिनट्स, तो 6:26, तो वी विल कम बैक इंशाल्लाह एट 36, 46 and 51 इंशाल्लाह। सर ये 15 मिनट नहीं है, ये तो ज्यादा हो गए 30 मिनट हो जाएगी। अच्छा सॉरी, ज्यादा हो गए 26 और 10 36 and 5:41। गाड़ी पे कहाँ गए थे? कपड़े दिए चोरी को आपके टेलर को। सर अब आपकी आवाज नहीं आ रही, पहले आ रही थी। हेलो जी सर, अस्सलाम वालेकुम। मुझे आप लोगों की आवाज नहीं आ रही, मैं दोबारा रिकनेक्ट करता हूँ अपने आप को।